Teman-teman, kali ini Kakak Samosa akan menjelaskan atau menceritakan mengenai kisah penyair perempuan Arab yang terkenal, yaitu Al-Kansha. Nah, teman-teman, simak baik-baik ya. Jalan ceritanya, nanti akan ada kuisnya loh. Dan setiap kuisnya bernilai 3 poin. Dan di akhir video, ada soal bonusnya. تماضر بنت عمرو بن الحارث بن الشريد السلمية المشهورة بلقب الخنساء هي شاعرة عربية في القرن السابع الميلادي. في عصر الجاهلية كانت الشاعرات عادة لا ينشدن إلا المراثي في الموت ويلقين أشعارهن أمام العامة، غير أن الخنساء استطاعت أن تخرج عن المألوف، فقد نالت شهرة واسعة واعترافاً من الناس بفضل مراثيها التي نظمتها في أخويها صخر ومعاوية اللذين قتلا سنة 612 ميلادياً على يد أفراد من قبيلة أخرى. كانت مراثيها بالغة التأثير والعاطفة حتى جعلتها أشهر شاعرة في الأدب العربي. ولدت الخنساء في الجاهلية ونشأت في وسط قبيلة عربية عريقة هي قبيلة بني مضر، ومن بيئتها ورثت خصالاً عظيمة: الفصاحة، الشرف، الكرم، السكينة، الشجاعة، الحزم، والصدق بلا رياء. وإلى جانب هذه المكارم وهبت موهبة شعرية فريدة، فمنذ صباها اعتادت أن تنظم أبياتاً يسيرة، فكان شعرها في بدايته لا يتجاوز بيتين أو 3، ولكن بعد وفاة أخيها صخر دفعها الحزن العميق إلى قول قصائد طويلة مفعمة بالعاطفة والتأثير. ومنذ ذلك الحين عرفت الخنساء بأنها شاعرة تجيد إحياء الحزن في صورة كلمات سامية. تزوجت الخنساء من رواحة بن عبد العزيز السلمي وأنجبت منه 4 أبناء ذكور، وبفضل رعايتها الحانية نشأوا فتياناً شجعاناً، بل صاروا من أبطال الإسلام المشهورين. وبسبب ما غرست فيهم من العزيمة والهمة استشهد أبناؤها ال4 في معركة القادسية، ومنذ ذلك الحين لقبت بلقب جليل أم الشهداء. Sekarang, teman-teman sudah mendengar setengah dari kisah Al-Kansha. Nah, sekarang Kakak Samosa akan memberikan 2 soal. Jawab dengan benar ya. Soal yang pertama. Nama asli Al-Kansha adalah A. Sahr binti Muawiyah, B. Tumadir binti Amr bin Al-Haris, C. Safanah binti Hatim, D. Aisyah binti Abu Bakar. Jawaban yang benar adalah B. Soal selanjutnya. Apa yang membuat Al-Kansha terkenal sebagai penyair wanita pada masanya? Jawabannya karena ia terkenal karena elegi ratapan untuk saudara-saudaranya, Sakhr dan Muawiyah. Sekarang kita lanjut lagi ceritanya ya. ويروى أنه قبل اندلاع معركة القادسية وقع جدال في بيت الخنساء، إذ تنافس أبناؤها ال4 على المشاركة في القتال ضد الفرس، بينما رأى بعضهم ضرورة بقاء أحدهم مع والدتهم. فبلغ ذلك الخنساء فجمعت أبناءها وقالت لهم بصوت مفعم باليقين: يا بني، إنكم أسلمتم طائعين وهاجرتم مختارين، والله الذي لا إله إلا هو إنكم أبناء رجل واحد وأم واحدة، ما كان لي أن أخون أباكم أو أخزي عشيرتكم أو أعيب أعمامكم، فإذا رأيتم الحرب قد أقبلت فشدوا سواعدكم وامضوا إلى ساحة الوغى تنالوا من الثواب في الآخرة دار البقاء. فقد دخلت كلماتها قلوب أبنائها، فخرجوا إلى القتال ثابتين أشداء، يقاتلون حتى استشهدوا جميعاً واحداً تلو الآخر. فلما بلغ الخنساء خبر استشهادهم لم تبكي بكاء النائحات كما اعتادت نساء العرب آنذاك، بل قالت بثبات:
الحمد لله الذي شرفني باستشهاد أولادي، وأسأل الله أن يجمعني بهم في رحمته الواسعة. وهكذا كانت كلمات مؤمنة غلب إيمانها حزنها، فخلد التاريخ ذكرها. ثم أسلمت الخنساء مع قومها، ومنذ ذلك الحين ازداد نتاجها الأدبي، حتى إن رسول الله صلى الله عليه وسلم أولى عناية بشعرها، فقد كان معجباً ببلاغتها، بل ورد في بعض الروايات أنه شجعها على الاستمرار في قول الشعر، وسجلت في التاريخ كأشهر شاعرة في الأدب العربي، إذ كانت أشعارها مرآة لأحزان العرب الجاهليين وموعظة للتفكر في معنى الحياة. وقد منحها حسن اختيار الألفاظ قدرة على إحياء المعاني، فتهز مشاعر كل من يسمعها. Sekarang teman-teman sudah melewati setengah dari kisah Al-Khonsa. Sekarang saatnya untuk menjawab soal dari Kakak Samosa. Sudah siap? Soal selanjutnya. Bagaimana sikap Khonsa ketika mendengar gugurnya keempat putranya? A. Menangis meraung-raung. B. Meratap seperti wanita jahiliyah lain. C. Tabah dan memuji Allah. D. Marah kepada pasukan Persia. Jawabannya C. Soal berikutnya. Apa pesan Khonsa kepada anak-anaknya sebelum berangkat ke medan perang? Jawabannya, Al-Khonsa berpesan agar mereka berjuang dengan ikhlas, maju ke medan perang, dan mencari pahala di akhirat. Sekarang kita lanjut lagi ceritanya ya. ومن القصص الدالة على تقدير النبي صلى الله عليه وسلم للخنساء ما حدث حين قدم عدي بن حاتم وأخته صفانة بنت حاتم إلى النبي صلى الله عليه وسلم، فذكروا أن أشعر الشعراء هو امرؤ القيس، وأجود الناس حاتم الطائي، وأشجع الفرسان عمرو بن معد كرب. فرد عليهم النبي صلى الله عليه وسلم بقوله: ما قلت يا عدي بن حاتم باطل، إن أشعر الناس الخنساء بنت عمرو، وأجودهم محمد رسول الله، وأشجعهم علي بن أبي طالب. وبهذا اللفظ رفع النبي صلى الله عليه وسلم قدر الخنساء حتى جاوزت الرجال العظماء. لقد كانت حياة الخنساء مثالاً للصبر والشجاعة وجمال البيان، فمراثيها لم تكن مجرد بكاء، بل رمزاً لقوة الإيمان وحب الأسرة وصلابة الروح الأنثوية. وفيما بعد، وخصوصاً في العصر العباسي، درس شعرها واعتمده علماء اللغة والأدب مرجعاً، فصارت تذكر لا كأعظم شاعرة فقط، بل أيضاً كأم صابرة جمعت بين رقة العاطفة وثبات العقيدة. ولا يزال اسمها خالداً في تاريخ الإسلام، الخنساء الشاعلة وأم الشهداء. وقد توفيت سنة 24 هجرياً 645 ميلادياً بعد معركة القادسية بقليل في خلافة عمر بن الخطاب رضي الله عنه. Sekarang pertanyaan terakhir, soalnya yaitu, apa tanggapan Rasulullah SAW ketika Adi bin Hatim menyebutkan penyair, orang dermawan, dan penunggang kuda terbaik? Jawabannya, beliau membantah dan menyebut bahwa penyair terbaik adalah Al-Khonsa, orang paling dermawan adalah Rasulullah sendiri, dan penunggang kuda terbaik adalah Ali bin Abi Thalib. Soal berikutnya, pada tahun berapakah Al-Khonsa wafat? A. 23 Hijriyah atau 644 Masehi. B. 24 Hijriyah atau 645 Masehi. C. 25 Hijriyah atau 646 Masehi.
D. 26 Hijriah atau 647 Masehi? Jawabannya B. Teman-teman semua sudah mendengar kisah dari Al-Kansah? Sesuai yang Kakak Samosa bilang di awal, akan ada kuis tambahan nih. Nah, sekarang waktunya. Sudah siap? Pertanyaan bonusnya yaitu 1. Rasulullah Shallallahu Alaihi Wasallam menyebut bahwa penyair paling pandai adalah A. Imru Al-Qais, B. Ali bin Abi Thalib, C. Hatim At-Ta'i, D. Al-Kansah. Jawabannya yaitu D. 2. Mengapa Al-Kansah mendapat julukan Ummu Syuhada? A. Karena ia banyak menulis syair tentang syuhada. B. Karena 4 putranya gugur di Perang Qadisiyah. C. Karena ia dikenal sebagai istri seorang syuhada. D. Karena ia menolak menikah setelah suaminya wafat. Jawabannya yaitu B. 3. Sebutkan 2 saudara laki-laki Al-Kansah yang ia karangi dengan elegi. Jawabannya adalah Sokher dan Muawiyah. 4. Dari suku apakah Al-Kansah berasal? Jawabannya, Al-Kansah berasal dari Bani Mudor.